Give me food. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ اج میں تساں تے جی ڈریگن چکن بناساں۔ اے چائنیز یا تھائی ریسپی تساں اس کی آکھی سکنے ہو۔ تے اس نے واسطے اساں کی کیڑی کیڑی چیز چاہینی ہے بنانے واسطے، تے او آؤ میں تساں کی دسنا۔ اس طرح نی چکن بریسٹ آندی ہے، اے 1 کے جی۔ اس کی اساں فرائی کرنے واسطے اساں کندا جڑا نا، اے کارن فلاور 2 چمچاں، اپنا ٹیبل سپون، پلین فلاور 4 ٹیبل سپون، 1 چمچ جڑی اساں دیگی مرچ کندی ہے، کشمیری مرچ، ٹی سپون جڑی ہے ہلدر کندی ہے، اپنا سکا دھنیا کندا 1 ٹی سپون، نمک اساں بایا، نمک تے مرچ تساں، نمک بایا اساں 1 ٹی سپون۔ تساں اپنے حساب نال جس طرح تساں ذائقہ بنانا چاہنے ہو، تو زیادہ تیز کھانی ہو یا تھوڑا کھانی ہو، او تساں بائی سکنے ہو۔ اے اساں کنساں، اساں کی اساں اس کی فرائی کرنے واسطے۔ اس تو بعد اساں سوس بناساں، جڑا سوس واسطے اساں کیڑی چیز چاہینی ہوسی، جڑا نا کوئی چھ ست گلیاں تھومے نیاں، انہاں کی کٹی کندے نے۔ ترے ریڈ مرچاں، گرین پیاز جڑا نیلا، اے اساں کٹیا۔ مرچاں اساں شملہ مرچ تریاں کلراں نی اساں کنیاں۔ ادھی ادھی مرچ کندی ہے، اساں انہاں کی کٹیا۔ پیاز اساں بڑا بوٹا ادھا کندا ہے، تو اس کی اس طرح کٹیا اساں۔ تے اساں کی کاجو جڑا نا چاہینے اس۔ اساں جڑا اس نا سوس بناساں، اس نے واسطے اساں کی اے ساریاں چیزاں جڑیاں میں دسیاں او چاہینیاں۔ اس نے وچ اساں سویا سوس باساں، تساں ہنی وی بائی سکنے ہو، ماکھیوں، تے تساں اگر ماکھیوں نو بانا چاہنے تے تساں شوگر وی بائی سکنے ہو۔ پھر اساں اے سرکہ وی باساں۔ پھر اساں اے ریڈ چلی جڑا نا، اے پیسٹ وی باساں۔ تے سب تو آخر پر اساں اے تلی ہے، اے ساڑے کول مکس ہے تلی، بلیک تے وائٹ، اے اساں سب تو اوپر پھر گارنش کرساں جس طرح۔ آؤ ہن اساں اس کی تیار کرنے آں۔ تیار کرنے واسطے اساں سب تو پہلے چکن فرائی کرنے آں، تے پھر اساں اس تو بعد اگے ٹرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن انہاں کی مکس کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اساں اس کی او کرنی ہے، لیکن اسی تھوڑا تھوڑا پانی بائے، تاں جے اے کچھ نہ ہوئی جائے، سارا بہوں ڈھلا نہ ہوئی جائے۔ اس طرح ہونا چاہیے جی سارا کچھ۔ کوشش کرو کوئی وچ کھٹی نہ رہ جائے۔ ہن میں اس وچ چکن بانا۔ ہن میں اس کی رکھساں تقریباً کوئی 20 اک منٹ، 20، 25 منٹ۔ انہاں کی چنگا او کری تے اس طرح مکس کرو تاں جے ساری بوٹی، ہر بوٹی، بوٹی بوٹی کری جائے تے انہاں کی مسالہ لگے۔ تے ہن اساں اسی رکھساں کوئی 20، 25 منٹ واسطے، تاں جے اے لیمینیٹ ہوئی جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میک شور کرے تساں تیل تتا ہونا چاہیے۔ تیل چنگا تتا ہونا چاہیے، کوئی تقریباً 160، 180 انی ہیٹ پر۔ تے پھر اس کی جڑا ہے نا تساں باؤ تاں جے پھر اس نا مسالہ نہیں لینا۔ تے جے تساں ٹھنڈے تیلے باسو یا تھوڑے نیم گرم چ باسو، تے اس نا مسالہ جڑا نا او لئی جاسی۔ تے نالے اس کی جلدی لاہنا وی نہیں، جس تک کہ آپوں اپر اٹھی تے اپر نہ اچھے رہے، تے کہ ہن اے سارے اپر آئی گئے۔ جیہڑے جوں تھلیوں پکنے نے، اوپر اچھنے جانے، فیر تساں انہاں کی ذرا سائیڈ پرتو یا سائیڈ پر ہو کرو۔ تے جے تھلیوں تساں کہا جائے او بیٹھے ہوئے ہن، تے تاں وی مسالہ لہی جانا یا تھلے نال لگی جانا۔ اوپر آئی گئے، ہن اساں انہاں نے سائیڈ چینج کرساں۔ اس طرح سائیڈ انہاں نے چینج کرو۔ اے تکو جی بھئی بہترین، اساں پہلا پروٹ کڈیا، بہترین جیہڑا نا اس نا کلر ہے، گولڈن براؤن جا کلر ہے، زیادہ ساڑنا وی نہیں اس کی۔ تے اے سوہنا جا کلر بنیا۔ بسم اللہ الرحمن۔ اے تقریباً جی 3 چمچ جیہڑا نا، اے اپنا ٹیبل سپون اساں آئل پانا۔ اے رکھا۔ اس زیادہ لانا جی، ساڑا تیل تتا ہوئی گیا۔ ہن اس نے پانا گارلک پہلے۔ پہلے گارلک جی، جیہڑا اساں تھوڑا جہا گولڈن براؤن کرنا۔ انہاں بس کاجو، کاجو بھی اساں تھوڑا جہا ہو کرنا۔ اے کاجو میں تھوڑے جہے ہو کری کندے نا، ثابتے نہیں رکھے، تھوڑے جہے فریش کری کندے نا۔ براؤن کاجو بھی ساڑے تقریباً ہوئی گئے۔ ہن میں پیاز پانا، اسی ہلکا جہا ایاں او کرنا پیاز۔ ہن ساڑا پیاز ہوئی گیا تھوڑا جہا ایاں جس طرح بھئی اپنا اس نمی چھوڑ دتی ہے۔ ہن اساں اے سویا سوس پاساں۔ اے اساں ونیگر پانے آں، اے سمجھو 1.5 چمچ بننی ہے۔ چلی۔ اچھا، اے ٹماٹر سوس جی میں اگے نہیں سی پایا، اے دسیا اتھے۔ اے ٹماٹر سوس وی جیہڑا نا، اے پانا۔ اے دو اے جیہڑیاں نا، اے پانیاں۔ ہن اساں ہنی پانا، ہنی اتنا زیادہ نہ پاؤ جیہڑا نا۔ ہن اساں اے ترے مرچاں جیہڑیاں، اے اپنیاں موٹیاں کنیاں سی، شملہ مرچ، اے پائیاں۔ نال ہی اساں اے ریڈ چلی تے گرین اونین۔ انہاں کی اتنا اوکے نہیں کرنا، انہاں چیزاں کی جے او اپنا کلر ختم کری چھوڑن۔ انہاں کی تقریباً بہت زیادہ تو زیادہ تے 15 تو 20 سیکنڈ جیہڑا نا انہاں کی یا او کرنا۔ اے تھوڑا جہا پانی پاساں اساں انہاں پر، انہاں کوئی 2 چمچ پانی پایا۔ ہن اساں پانی سکنے نا ویٹ کرساں، انتظار۔ اس پانی نے کی سکائی ساڑا سوس ریڈی۔ اے سوس ریڈی ہے جی۔ ہن اساں اے جیہڑی ساڑی چکن ہے، او اس وچ پاساں۔ انہاں کی اس طرح مکس کرو تاں چکن تے مکس ہوئی جان۔ اے تکو جی ساڑی چکن تے سبزیاں ساریاں ہوئی گیاں۔ اساں ہن اسی ڈش آؤٹ کرنے آں۔ میں جیہڑا نیلا پیاز جیہڑا نا او کیتا سی، او میں اپر تھوڑا جہا گارنش کرنا۔ نال ہی میں تھوڑی جہی اپر تیلی گارنش کرنا۔ اے تکو جی ساڑی ڈریگن چکن جیہڑا نا، او ریڈی ہوئی گیا۔ تے پلیز تساں وی اس ریسپی کی سٹیپ بائی سٹیپ فالو کرو، تے انشاءاللہ تکو بھئی کیسا رزلٹ آیا۔ میں تے چکھیا، اے تے بہت نائس جیہڑا نا اس نا آیا۔ تے تساں ساڑے چینل جیہڑے نویں تکنے آلے ویورز ہن، انہاں کی ریکویسٹ ہے کہ تساں پلیز ساڑا چینل سبسکرائب کرو تے بیل آئیکن پر بٹن دباؤ تاکہ اساں نیاں نئی اچھنے آلی انفارمیشن ملے۔ ماڑا تے تساں نا اللہ نگہبان، تے زندگی رہی تے نئی ریسپی نال فیر ملاقات ہوسی۔